اورماڑہ میں مہنگائی کا جن بوتل سے باہر۔ آج کے زمانے میں کوئی نہیں جو بڑھتی ہوئی مہنگائی سے پریشان نہ ہو۔ حکومت کی خاموشی پر سوالیہ نشان۔ بڑھتی ہوئی مہنگائی اور اس کے نتیجے میں پیدا ہونے والی غریبی اور بدحالی کو روکنے میں حکومت مکمل طور پر ناکام ہے۔ شہر میں دکاندار، گوشت فروش، سبزی فروشوں اور دیگر اشیاء فروشوں نے اپنے من پسند ریٹ پر اشیاء فروخت کرنے لگے۔ من انجمن تاجر نائب صدر محمد نسیم اور ڈاکٹر سلیم ہبر کنگ ءَ اوں اورماڑے چی۔ یہ مہنگائی اور پاکستان چی اتکا، مئے خاص کر اورماڑے ءَ انتہائی زیادہ بلائیں مہنگائی اتکا۔ ایشی ءَ چہ غریب طبقہ ءِ مردم انتہائی زیادہ پریشان ایں۔ اور آرت کلو 150، یک غریبی داڑی اتسیں اتکا 1000 روپیے، آر و مزدوری کن۔ آ آرت بگی یا دان کلو یہ پچار 200، 350 ءَ چہ تچیں۔ آئی ءَ چہ غریب طبقہ ءِ مردم انتہائی زیادہ پریشان ایں۔ یہ سرکار ءَ انچیں مہنگائی آرتا، ایشی ءَ مردم سک پریشان کہ ما چون بکناں، آرت بگراں، تیل بگراں، یا کہ سبزی بگر، اے ٹو زیڈ ہرچ خوردنوشی ہستیں، انتہائی زیادہ مہنگا ایں۔ مردم ءِ سرین سمجھو پرشتہ، غریب طبقہ ءِ مردم ءِ۔ یہ سرکار ایشی ءَ انچیں بلائیں طوفانے آرتگے کہ ما نزان ایشی توکا ما چے بکناں، غریب طبقہ ءِ مردم چے بکن۔ یک انچیں گس ہستاں مئے گورا کہ آ یک ٹیم بھی نانا محتاجاں۔ یہ سرکار سرا سوالیہ نشانے۔ غریب عوام مہنگائی سے تنگ آ کر خودکشی کرنے پر مجبور ہو گئی۔ وش نیوز، اورماڑہ۔